تسمع بكاش حاجة صرات. Anglais. I felt it. Français. Oui, je l'ai senti. عربي. لقد أحسست بها. وباللهجه تاعنا. والله لا شميتها. كي تشري l'auto. Anglais. It's beautiful car. Français. C'est une belle voiture. عربي. إنها سيارة جميلة. وباللهجه تاعنا. من جاوك الدراهم مين؟ كي تتلاقى مع كاش واحد في الطريق. Anglais. Hello. Français. Salut. عربي. مرحبا. وباللهجه تاعنا. أروح أروح، جابك ربي روح. كي تدابز مع مدامتك ومن بعد تعيط لها. Anglais. You break my heart. Français. Tu brises mon cœur. عربي. لقد حطمت قلبي. وباللهجه تاعنا. واه، أنا بنت خالتها، هي راهي في السبيطار. كي تروح تشري تريكو تلقاه غالي. Anglais. No, It's very expensive. Français. Non, c'est très cher. عربي. لا، إنه غالي جدا. باللهجة تاعنا. مازال عندك عيط، نضرب دورة ونرجع، ايوه. كي تبغي تعيط لواحد تسموه عبد القادر. Anglais. عبد القادر. Français. Oui, قادر. عربي. عبد القادر. وباللهجه تاعنا. عبد القادر، عبد القادر. كي تبعث لك مدامتك photo. Anglais. Wow, you are very beautiful. Français. Wow, tu es très belle. عربي. انت جميلة جدا. وباللهجه تاعنا. زيديني واحدة اخرى، هذه ما تبانش مليح. كي تقول لك شي واحد راك سمين. Anglais. Oh, you are very fat. Français. Tu es très gros. عربي. انت سمين جدا. وباللهجه تاعنا. ابصح خويا، الكارانتيطة بنت عليك. كيفاه عيط مرتو. Anglais. My wife. Français. Ma femme. عربي. زوجتي. وباللهجه تاعنا. دار دولة. كيفاه يقولوا الخدمة. Anglais. The job. Français. Le travail. عربي. العمل. وباللهجه تاعنا. تهمبير. كي تقول لك شي واحد قعد. Anglais. Sit down. Français. Asseyez-vous. عربي. اجلس. وباللهجه تاعنا. قنبع. الام كيفاه تقول لولدها نبغيك. Anglais. I love you, my son. Français. Je t'aime, mon fils. عربي. أحبك يا ولدي. وباللهجه تاعنا. نقلي لك البطاطا. كي تقول لواحد partager. Anglais. Share. Français. Partager. عربي. انشرها. وباللهجه تاعنا. إن لم تنشرها فاعلم أن ذنوبك هي التي منعتك. هناك شخص لم ينشرها، احترق منزله ومات.